خب در این طرف یه پان که امروز از کامپیوتر کم دور باشم و یک لحظه بشینم کم کتاب بخوانم. حالا پان شده بخوانم امروز هفته قذرش نیه هندی و چند تا بچه هم عادت دارن برای هایکینگ و نه و طرف کور رفتم ما میخوایم بر نزدیک پان کسته پان از خانه و قصد دور نیه تقریبا ما شاید گو بوزنه من درایف کرد هم آدمی پان پنسیلوانیا دیگه ما سر بارر پنسیلوانیا همزو خاطر نزدیک خانه روز افتاد گفتم که وای چشت باید لازم چی Hi, how are you? Good, how are you? Good, thanks. خب این پانده آمد هوایی پان تا نزدیک میرسه کم بعدی پاند هم تک ولی خود زو معلوم میشه لیکن او کم شده تو خود منی دیگه دفعه که ما معددی اینجا او میمات ات ولی زی سپیل مکده سپیل ویشه تو پاند زین سری زیم کد میمات اینجا معلومه میشه کم چوب برنج برده اینجا خوب یک ریزه آبشار جور میکد خشک شده دیگه یعنی او کم شده بس خز بارش کرده باید اینجا او فل زیاد بود یه قطره از یک کنجه پاند درو او ماه یعنی چی خب معمول تای سایه میشنم روز خوب افته و برو بداشت برم که با سایه بشنم لنچ خود تیار کنم بخورم از بعد بشنی بخوان یک لحظه این پاند ما از خاطر زی خوش دارم که اینجا کس رش نیه فل خاموش لیکن از چرکی بال بله بلندی کوی تمو فل ولی تابی کونی تو کلوزی دیگه اونو تا کونو پیکشه مم تقریبا زلی بسیار بلندی دیگه همزو خاطر کس خوب هوا میچله بریز ولی تر هوا تیز نه بریز از موسم که برابره زبردست که از غیر اینجا گوتیم برای فیشینگ ماه لیکن تو معلوم میشه که اینجا زیاد وقت فیش نداره نسبت از دیگه جای او هواش مزدار سیزنک همینگن دارو خوب کلو چرکه نانچ تخم منه چوچا نهی نیزارا کسته پرفکت جگه دیگه برای توم کدو چوچا کدو تو نداره و من یک بازی معلوم نیه که کمریز مور گرفته میتنه نمیتنه ولی اینجا خب گوری تای سایه گوشه ما بشنشتم اول لنچ کن لنچ از من ساده دیگه همزو لیزی والا لنچ یه خلطه steam vegetable که از frozen چیزا جور کردم یه خلطه frozen vegetable رکی steam میشه دایرکت خالی منی مایکروویو میلی برای 6 منیت steam تیار میشه بس کم شده سیزنینگ دیگه سیزنینگ هم که است تیار کرده والا و منی سیزنینگ که است خالی کم میونیز و کم سلاد ड्रेसिंग वाले शुन होते हैं देख देना सेव उधर मुनीश कट में लगते
काइंड ऑफ सैलड हिसाब से, लेकिन हेल्दी है दिखा है. हाँ बस मज़ेदार मुझे ड्रेसिंग शिविक बस एनकरेजमेंट दिखा वक्त की कुकिंग ना खाए तैयार बाश बस एनकरेज न कि तू हेल्दी हो कोई नहीं. फेवरेट स्पॉट में फिर कि रखताई बुलंद रहा ज़मीन हम कमावार मुझे बस नज़दीक हवा मस्त खामोशी मतलब इन मर्दमा हाइकिंग में थे तो मैंने दरख्ता बोरे बड़े को वाची गिरते गेश बोरे किन्हीं दरख्ता कटे कटे काच खुशमाए नज़र ना फेवरेट स्पॉट है. को मालूम मुझे हाँ लेकम मालूम मुझे साया मस्त आवारा मस्त ज़मीन जाए खामोशी मस्त है बस हो मंजरेश खुशमाए. हाँ देखा वहाँ में जिसने मिशनम लंच करना सब मार्च नजर इसमें की इनके पाले नहीं एरिया स्टाइल बेहतर भाषा जिस तो कम तब आलफ नजर ये भी लेकिन खोनी फेवरेट बेस्ट हाँ बस ये हम लोग का नाम यार लूज